سب توں پہلے دعا ہے سید ہوݨ دی حیثیت اچ، جتنے مومن ذکر پاک کے ٹرے ہو، مالک تہاݙا ٹریا قبول فرما۔ بانیان دا صف ماتم وچھایا، مالک اپݨی بارگاہ اچ قبول فرما۔ جتنے مومن بے رزق ہن، مالک حق حلال دا رزق عطا فرما۔ جتنے مومن پریشان ہن، مالک پریشانیاں دور فرما۔ جتنے مومن بھیݨ تے بھرا دی نگری واسطے سکدے ہن، مالک ایں سال بھیݨ تے بھرا دی نگری ݙکھا۔ زوار غلام رسول دی والدہ کوں تکلیف ہے، مالک صحت عطا فرما۔ آخری دعا، ٻہوں وݙی دعا، میں نہیں ڄاݨدا، 14 ڄاݨدن۔ مکمل دعا اچ تساں اپݨی مرضی نال آمین آکھی۔ ایں دعا تے کہیں مومن ڄاݨ کے آمین نہ آکھے، میرا دل ݙکھسی۔ اللہ اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیوے جتنے تک 14 راضی نہ ہو۔ وطن آلے ہکا صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں ساݙے وطن دی دھرتی تے عطا۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ جانے بندے سہرے پیندے۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری! نعرہ صلوات! ٻیٹھی ہے مصلے تے محمد دی دھی۔ روندی ٻیٹھی ہئی۔ مدینے دے کجھ لوک کٹھے تھئے، علی بادشاہ دے دروازے تے آئے، یا علی، محمد دی دھی کوں آکھ، اڄ دے بعد مدینے شہر اچ پیو کوں نہ رووے۔ علی بادشاہ فرمیندن، انہاں تاں اچا قرآن کݙہیں نہیں پڑھا۔ آہدن، اساں اوندے رووݨ دی آواز کݙہیں نہیں سݨی۔ جݙاں محمد دی دھی پیو کوں روندی ہے، مدینے دی زمین ہلدی ہے۔ اساں سمجھ ویندے ہیں جو محمد دی دھی پیو دیاں ݙکھاں کوں پئی روندی ہے۔ معافی منگ کے بابا جی۔ علی بادشاہ ٹرݨ لڳے، سیداں وطن ہے گھر ہے، ہتھ ٻدھی کھڑاں۔ کہیں دا دل ݙکھے تاں سید سمجھ کے معاف چا کریں۔ علی بادشاہ ٹرݨ لڳے۔ ہک بندہ سامݨے آ کے اچی آواز نال کھڑا آہدے، تیکوں چپ کراوݨ دی ݙا نہ آوے تاں ساکوں آندی ہے۔ بھلا ہݨ یار، جنہاں ہائے کیتی علی دی دھی راضی۔ اے حق بݨدا جتنی اچی ہائے کیتی ہئی۔ مالک زندگی، میں نوکر ہاں۔ علی بادشاہ روندا ہویا اتھاں آئے جتھاں محمد دی دھی مصلے تے ٻیٹھی ہئی۔ بابا جی، ہک ہتھ پاسے تے، ٻیا ہتھ اتھاں چائی ٻیٹھی۔ اتھاں منہ کر کے آہدی ٻیٹھی ہے، میکوں او وقت نہ بھلسی۔ کیا؟ او وقت میکوں نہ بھلسی۔ ہر ذاکر امام حسین کوں بھیݨ تے بھرا کوں ایہو جیہاں لفظ عطا کریندن، جیڑھا ملک اچ اوندی پہچان بݨدے۔ اپݨے وطن دی دھرتی تے ہک سطر سݨاوݨا چاہناں۔ بابا جی، مصلے تے یاد آسی، اتھائیں ٻہہ کے میں سید دے حق کی دعا کریسیں۔ ہک ہتھ پاسے تے، ٻیا اتھاں چا کے، اتھاں منہ کر کے آہدی ٻیٹھی ہے، میکوں او وقت نہ بھلسی۔ علی بادشاہ ٹرے، محمد دی دھی، کیڑھا وقت نہ بھلسی؟ آہدی، یا علی، تساں جنگاں تے ویندے ہاوے؟ علی فرمیندے، ہا وینداں۔ جنگاں توں واپس ولدے ہاوے؟ علی فرمیندے، ہا ولداں۔ آ کے جنگاں دا حال ݙیندے ہاوے؟ علی فرمیندے، ہا ݙینداں۔ آہدی، تہاݙی کامیابی تے میں ٻہوں خوش تھیندی ہاں۔ علی فرمیندے، اچھا، تے ہݨ کیوں روندی؟ آہدی، یا علی، روندی تاں ہاں، جنہاں لوگاں کہیں میدان اچ نہ کہیں کافر کوں مارے، نہ کہیں مشرک کوں مارے، انہاں میکوں ٻہوں مارے۔ بھلا ہو یار، جنہاں سمجھے انہاں دی ڈھا نکل ڳئی۔ بھلا ہو یار، مالک زندگی، میں نوکر بابا۔ جنہاں لوگاں کہیں میدان وچ نہ کہیں کافر کوں مارے، نہ کہیں مشرک کوں مارے، انہاں میکوں ٻہوں مارے۔ تیرے ویݨ بلند ہوئے، تیری ہائے بلند ہوئی۔ تاں میں اتھے ہک بزرگاں دی سطر پڑھاں، ہک ہتھ نال منہ تے ماتم کر کے آہدی، روندی تاں میکوں دھیاں دے سامݨے مارے۔ بھلا ہو یار، بھلا ہو، بھلا ہو۔ بس آ ڳئی، آ ڳئی، ایہا ہنج ہے جیڑھی لڑھ کے اتھاں پہنچی۔ بہت بڑی نگری ہے، بہت بڑی، ٻہوں وݙی نگری آئی۔ اے تیݙی ہنج سستی نہیں، اے جیڑھی لڑھ کے اتھاں پہنچی ہے، اے سستی نہیں۔ کجھ مومناں کوں ایندی قیمت دا پتہ ہے، کجھ مومناں کوں ایندی قیمت دا پتہ کوئی نہیں۔ سیداں، اے قبر حسین ہے، اے غازی دا علم ہے۔ اے علم تے ہتھ رکھ کے آہدا پیا۔ بہت بڑی نگری ہے، میری قسم تے یقین آوی تے ٹھیک ہے، نہ تے انہاں نگری آلیاں کنوں پچھ گھنیں، انہاں تے یقین نہ ہوئی تاں اپݨی پسندیدہ علماء کنوں پچھ گھنیں۔ پئی ساݙے علاقے دا چھوٹا جیہاں ذاکر ہے امام حسین دا، اوہی ڳل کیتی ہے، ڳل کتنی حد تک سچی ہے۔ اے قبر حسین تے میں ہتھ رکھ کے آہدا پیاں، تیری ہنج اتنی قیمتی ہے، ایں ہنج دی وجہ توں محمد دی دھی مرداں اچ آ ویندی ہے۔ تیرے چہرے آلے پاسے رومال ودھا کے آہدے، میکوں خالی نہ ولاویں، میں امت دی خالی ولی ہوئی ہاں۔ علی بادشاہ فرمیندے، اوہ لوگ، میں نوکر بابا جی، میں نوکر ہاں۔ علی بادشاہ فرمیندے، اوہ لوگ دروازے تے آئے نی، روکݨ آئن، محمد دی دھی کوں آکھ، اڄ دے بعد مدینے شہر اچ پیو کوں نہ رو۔ میرے سردار، تساں ݙسا نہیں، میں تاں اچا قرآن کدی نہیں پڑھا۔ علی بادشاہ فرمیندے، میں ݙسے۔ آہدن، جݙاں محمد دی دھی پیو کوں روندی ہے، مدینے دی زمین ہلدی ہے۔ اساں سمجھ ویندے محمد دی دھی پیو دیاں ݙکھاں کوں پئی روندی ہے۔ یا علی، میرے پیو دی امتیاں کوں آکھو، میکوں ڈھیر نہ ستاون، میں انہاں دے تھوڑیاں ݙینہاں دی مہمان۔ اڄ دے بعد میں مدینے شہر اچ پیو کوں نہ روساں۔ ساݙے کچھی دے بزرگ ذاکر پڑھدے ہن، جیڑھے قبریں سم ڳئے۔ صدقے ویلے دا مالک انہاں دے درجات بلند کرے۔ او پڑھدے رہندے ہن، علی بادشاہ مدینے شہر دے ٻاہر ہک کوٹھا بݨوایا، مکان بݨوایا، امام بارگاہ دی ابتدا، بیت الحزن، جتھاں محمد دی دھی پیو دیاں ݙکھاں کوں رووے۔ روایت اچ ملدے وی ہن جو بی بی اتھاں 17 ݙینہہ ٻہہ کے روندی رہی۔ 17 ݙینہاں بعد علی بادشاہ آہدے، محمد دی دھی، تیرے پیو دی امتیاں بڑا ستائے۔ او مکان ڈھوا چھوڑے نے جتھاں پیو کوں رووݨ ویندی ہاویں۔ ہݨ سدھی پیو دی قبر تے، پیو دی قبر نوں ڳل لا کے آہدی، بابا ہݨ دھی تھک ڳئی۔ محمد دی قبر آلی میری دھی روندی، دھیاں تے پتراں کوں مل، میں تاں گھن ویساں۔ واپس ولی، فضہ بھیݨ، میرے حسنین دیاں چوٹیاں دھواؤ، کھاݨے پکاؤ۔ میری پیو دی تیاری ہو ڳئی۔ جناب فضہ روندی ودی ہے تے آہدی ودی ہے، محمد دی دھی، میکوں کہیں دے سہارے چھوڑی ونڄ۔ علی بادشاہ ٹرے، محمد دی دھی خیر تے؟ یا علی، میری پیو دی تیاری ہو ڳئی، میریاں چند وصیتاں یاد رکھائے۔ دھی سنی دی ہووے، دھی شیعہ دی ہووے، دھی دھی ہوندی ہے۔ دھی دھی ہوندی ہے۔ وطن آلیو، دعا منگی کرو، شالا کہیں دی دھی ݙکھی نہ ہووے۔ اگر دھی ݙکھی ہووے نا، تے پتہ ہووے جو میں نہ بچدی، او پتراں کوں سݙیسی، دھیاں کوں سݙیسی، پتراں تے دھیاں دا منہ چم کے سݙیسی، ہݨ میݙے سامݨے رووو نہیں، میکوں پک ہے میں نہ بچدی۔ لیکن میرے مر ونڄݨ دے بعد او جیڑھے فلاں جگہ تے میرے رشتہ دار رہندن، انہاں کوں میݙی موت دی اطلاع ضرور ݙیوائے۔ فلاݨیاں کوں غریب سمجھ کے بھلا نہ چھوڑائے، انہاں کوں دور دا وسدا سمجھ کے بھلا نہ چھوڑائے۔ ہووے شیعہ تے ہائے نہ کرے، من نہ سنگدا۔ لوگ آہدن شیعہ روندن، اے کیوں نہیں آہدا شیعہ مر کیوں نہیں ویندے؟ محمد دی دھی آہدی، یا علی، میری پہلی وصیت ہے، میری موت دی اطلاع کہیں کوں نہ ݙے۔ بی بی آہدی ہے، میݙا کون ہے، میݙو کئیں آوݨے۔ واہ، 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 واہ۔ میݙا جنازہ راتی چوائے۔ میݙی قبر دا نشان ہک نہ بݨاویں، میں مسلماناں دی ݙری ہوئی ہاں۔ میݙے بعد شادی کریں ام البنین دے نال۔ اوندے چ ہوسنیاں پنج اولاداں، ہک دھی، چار پتر۔ اوندے وݙے پتر دا ناں میں چݨی ویندی ہاں، اوندے وݙے پتر دا ناں عباس رکھیں۔ اے قبر حسین ہے۔ اگر اے لفظ میکوں تنہائی اچ وی یاد آ ونڄے نا، تاں میݙی اتھاں ڈھا نکل ویندی۔ سوچے سہی جو محمد دی دھی ݙکھی کتنی ہے۔ علی بادشاہ فرمیندے، محمد دی دھی تیݙے بعد تے علی شادی کرے۔ اے ہتھ پاسے تے، اے ہتھ پاسے تے ہی نا۔ بابا جی، اے ایں طریقے نال ہتھ ٻدھے نس۔ ہتھ اٹھا نہیں سنگی۔ اے ایں طریقے نال ہتھ ٻدھے نس۔ اللہ واسطے میکوں اپݨی زندگی، میݙے مرتضیٰ عاشق دیاں لکھ جاناں ہوون، کروڑاں ہوون، میکوں اپݨی زندگی نالوں اے لفظ پیارے۔ وطن آلیو، اگر میں سمجھا کے پڑھ گھدا، تیری میری عبادت اتھائیں مکمل ہو ویسی۔ سوچیں جو محمد دی دھی ݙکھی کتنی ہے۔ ایویں ہتھ ٻنھ کے آہدی، یا علی، اے شادی تے ضرور کرݨی ہے جیڑھی تیکوں میں آکھی ہے۔ تے یا علی، میݙے ہتھ ٻدھیاں توں ݙیکھیں، تے میں تیݙی منت پئی کریندی ہاں، جتنیاں شادیاں کر سڳدیں، اتنیاں شادیاں کریں۔ میں چاہندی ہاں میݙیاں دھیاں دے بھرا ڈھیر ہوون۔ بی بی آہدی ہے، میݙا بھرا کوئی نہیں، میکوں گھر آ کے مارے نے۔ بی بی آہدی ہے، میݙا بھرا کوئی نہیں، میکوں دھیاں دے سامݨے مارے نے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جڑ نہیں وے ڳئے بابا، جڑ نہیں وے، ہو ڳئی میرے حصے دی عبادت۔ میں نوکر بابا، میں نوکر بابا۔ میں نوکر ہاں، توں جتنے وار آکھ میں اتنے وار پڑھاں۔ میں نوکر ہاں، میں چاہندی ہاں میݙیاں دھیاں دے بھرا ڈھیر ہوون۔ بی بی آہدی ہے، میݙا بھرا کوئی نہیں، میکوں گھر آ کے مارے نے۔ دھیاں دے ناں تے سر ماریس، پتراں دے ناں تے سر ماریس۔ بس میں ویݨ دے قریب آ ڳیاں۔ ویݨ قبول کریسو، تساں میݙے تے راضی، میں تہاݙے تے راضی۔ دھیاں تے پتراں دا منہ چم کے آہدی، میں تہاݙی ماں ہم سکھاں دی، اے تہاݙی ماں ہے ݙکھاں دی۔ میں تہاݙی ماں ہم گھر اچ، اے تہاݙی ماں ہوسی بازار اچ۔ جتھاں پردے دی ضرورت پوسی، فضہ پردہ بݨسی۔ جتھاں مہاری دی ضرورت پوسی، فضہ مہاری بݨسی۔ فضہ بھیݨ میری اولاد دی پارت ہو۔ وݙی دھی دا منہ چم کے آہدی، میری دھی ڳنڈھ کھول۔ میریاں سطراں نہیں، درجات بلند ہوون۔ میرے چاچے غلام عباس نعرے آلے، اے انہاں دیاں سطراں ہن۔ دھی ڳنڈھ کھولی، اماں رومال ہے۔ بی بی آہدی، قابو رکھیں۔ اماں دا قیمتی تے کوئی نہیں۔ بی بی آہدی، ݙینہاں شریفاں تے وقتاں دے مٹی سونے نالوں مانگ۔ اماں دو چھوٹے چھوٹے چولے، اے وی قابو رکھیں۔ اماں میݙا حسن جوان، میݙا حسین جوان۔ اے کیندے واسطے؟ میری دھی یاد رکھیں، میݙے ٹر ونڄݨ دے بعد پیو تہاݙے شادی کرݨی ام البنین نال۔ لوگ مترئیاں ماواں کوں ماسی سݙیندن، تساں اماں سݙو۔ اوندے چ پنج اولاداں ہوسن، ہک دھی، چار پتر۔ اوندے وݙے پتر دا ناں میں چݨی ویندی ہاں، اوندے وݙے پتر دا ناں عباس رکھیں۔ اتنے تک چاچا غلام عباس نعرے آلا پڑھدا۔ وطن آلیو، تساں سخت نالوں اشارے دی قدر زیادہ کریندے ہو۔ میں اپݨی دھرتی تے ہک اشارہ کرݨا چاہنا۔ اتنا ݙکھا اشارہ ہے، اتنا ݙکھا اشارہ ہے، ہر مومن دی ڈھا نکل ویسی۔ جے میݙی سیݨ کوں منظور ہویا تاں انہاں دی منظوری بغیر کجھ کوئی نہیں، اگر انہاں دی منظوری ہووے تاں سب کجھ ہے۔ اے سوچیں سہی جو محمد دی دھی ݙکھی کتنی ہئی۔ بی بی آہدی، جݙاں غازی دنیا تے آ ونڄے نا، میݙے ہتھاں دے سیتے چولے پواویں چا، تے وکھری ونڄ کے منہ چم کے آکھیں، غازی، ماں پئی آہدی ہاوی، میں تیݙا چولا ہک ہتھ نال سیندی رہی۔ بھلا ہووی یار، بھلا ہووی، تیݙی ڈھا نکل ڳئی، علی دی دھی راضی ہو۔ تیݙی ڈھا نکل ڳئی، علی دی دھی راضی ہو۔ ماں پئی آہدی ہاوی، میں تیݙا چولا ہک ہتھ نال سیندی رہی ہاں۔ اے قبر حسین تے میݙا ہتھ، ارادہ کوئی نہیں۔ تیݙے اٹھݨ دا احساس تھئے، تاں اتنا پڑھ ڳیا۔ ونڄو میرے لال نانے دی قبر تے دعا منگو۔ ݙوہیں شہزادے نانے دی قبر تے آئے۔ فضہ بھیݨ، میکوں مصلیٰ وچھا ݙے۔ جتنے تک تسبیح دی آواز آندی رہوے، سمجھیں محمد دی دھی اس دنیا تے ہے۔ جݙاں تسبیح دی آواز مک ونڄے، سمجھیں محمد دی دھی دی ݙکھاں توں جند چھٹ۔ یاد رکھیں، میݙا حسن امیر ہے، میݙا حسین غریب ہے۔ میݙے حسین کوں بکھا نہ سمݨ ݙیویں، اوکوں کھاݨا ضرور کھواویں۔ جتنے تک کھاݨا نہ کھاوے، میݙے میت تے نہ آوݨ ݙیویں۔ ݙوہیں شہزادے نانے دی قبر تے آئے۔ حسین آہدے، منگ دعا۔ حسن بادشاہ آہدے، تساں دعا منگاؤ نا، چھوٹے دی دعا اللہ خالی نہیں ولیندا۔ وطن آلیو، پتر جتنے بختاں آلا بݨ ونڄے نا، پیو ماء کنوں فقط ہر وقت دعا دی امید رکھدے۔ ساݙا گھر جو ہے، اساں جیڑھے ٹائم آنے، تہاݙے کنوں دعا دی امید رکھدے ہیں۔ ہتھ ٻدھی کھڑاں، اگر پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، تیری ہائے دی آواز قریب آلا مومن سݨے۔ حسین آہدے، منگ دعا۔ حسن بادشاہ آہدے، تساں دعا منگاؤ، چھوٹے دی دعا اللہ خالی نہیں ولیندا۔ ایویں ݙوہاں بھراواں ہتھ چائن، جیڑھی حسین دعا منگائی سݨائی ونڄاں۔ ایویں نانے دی قبر دو ݙٹھس۔ آہدا کھڑے، نانا، اماں بیمار ہے۔ وطن آلیو، کوئی جواب نہیں آیا۔ آہدے، نانا، میں تیݙا اوہو ٻچڑا جیکوں عید آلے ݙینہہ مونڈھیاں تے چیندا ہاوے۔ آہدے، نانا، سواری منگݨ نہ آیا، پوشاک منگݨ نہ آیا، نانا، منگݨ دعا آیا، میری ماں بیمار۔ بھلا ہو یار، بھلا ہو یار۔ تھوڑے میں ہائے کیتی، ہک سطر اوویں پڑھداں، متاں پورے پنڈال دی ہائے دی آواز ہوندی ہو۔ نانے دی قبر نوں ڳل لا کے آہدے، قبر دے ٻیراں، میری ماں بیمار کوئی نہیں، ساݙی ماں کوں ٻہوں مار۔ آہدے، قبر دے ٻیراں، میری ماں دا پاسا زخمی۔ محمد دی دھی کنوں روسیں تاں کئیں کوں روسیں؟ وطن آلیو، کوئی جواب نہیں آیا۔ ذرا میں نال لفظ ڳݨاؤ۔ جے میری سیݨ کوں منظور ہویا، تہاݙے گریہے چ اضافہ ہوسی۔ نانا، اماں بیمار، ہک۔ نانا، میں تیݙا چھوٹا پتر ہاں، ݙو۔ نانا، ساݙی ماں کوں ٻہوں مارے نے، ترائے۔ ترائے دفعہ سݙے تے نبی نہیں ٻولا۔ ہݨ باندا باندا حسین نانے دی قبر دے نال ٻہہ تے سجاد نانے دی قبر تے رکھ کے آہدے، ٹھیک ہے نانا، جیندا وطن ہووے او ماݨ کرے۔ نانا، وطن دا ماݨ کیتا ای، میں وطن چھوڑݨا ہے، قاتل خنجر چلاوݨے، میری دھی منتاں کرنی ہے۔ نانا، توں سݙیندا رہسیں، میں جواب نہ ݙیساں۔ او ویلے نبی دی قبر آلی آہدے، ول ونڄو، تہاݙی ماں دنیا توں ٹر ڳئی۔ اے ماتم ہے، اے ماتم دی صدا بلند ہو ڳئی۔ بھلا ہو یار، بھلا ہو یار، بھلا، تھوڑا میں کول بھلا، حوصلے نال۔ دروازے تے آئم، آخری ویݨ، دروازہ بند نظر آئے۔ حسین نوں سر تے رکھ کے آہدے، اماں، دروازہ کھول۔ جناب فضہ دروازہ کھول، ہتھ ودھا کے آہدے، بسم اللہ، اندر لنگھ آ، تہاکوں کھاݨے کھواواں، تہاکوں پوشاکاں پواواں۔ وطن آلیو، حسن تاں چپ کھڑا رہے، حسین اڳاں ودھا ہے۔ ڳل اچ ٻانہہ پا کے آہدے، میں اتنے سال جو نوکری کیتی ہئی، میکوں سنڄاݨ، میں حسین ہاں۔ اماں نانے کنوں ڳئی آں، نانے آکھیا تہاݙی ماں مر ڳئی ہے۔ او جنہاں دیاں ماواں ٹر ونڄن، اوندے ٻچڑیاں کوں کھاݨے چنڳے۔ بھلا ہووی یار، بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ تیرا ہتھ ماتم واسطے اٹھا۔ زندگی دا پتہ کوئی نہیں بابا جی۔ ہو سڳدے میری جا کہیں عزادار دی آخری مجلس ہووے۔ میں ہک ماتم والا ویݨ پڑھی ونڄاں۔ اے ہک سوال کرینا، دھمک نہ آوے بھائی، تھوڑا مائیک دا آواز کھول۔ ہک سوال کرینا، جتھ جتھ مومن ٻیٹھے ہو، جیندے کنوں ہتھ ہے، میکوں ہتھ نال جواب ݙیسی، جیندے کنوں زبان ہے، میکوں زبان نال جواب ݙیسی۔ جئیں مومن میکوں ڄاݨ کے جواب نہ ݙتا، میں تیری ݙاݙے علی دے اڳوں شکایت کریساں۔ میکوں توں ݙسا، اڄ اتنے رووݨ آلے ہو، جݙاں محمد دی دھی دنیا توں ٹری آئی، چوکھے رشتہ دار ہن محمد دی دھی دے؟ بھلا ہو یار، تیرے ویݨ بلند ہو ڳئے تے میں ہک ویݨ پڑھاں بابا جی۔ جنازہ تیار تھئے، علی بادشاہ ہک ویݨ کیتے، ویݨ سݨی ونڄاں۔ روکیا دا کھڑے منہ ݙیکھ گھنو ہݨ امڑی دا، بند کفن دے آپ کھلیندا ہاں، کیوں پاسے توں لئی ہتھ چا۔ شاباش، شاباش، بݨا ݙتے کربلا۔ جیڑھا مومن ہنجر تک رو نہیں سڳا، جیڑھا مومن ہتھ رکھ ݙے تے ماتم کر نہیں سڳا، جیڑھا مومن اکھ رکھ ݙے تے ہنجر تک وسی کوئی نہیں۔ بابا جی سامݨے محمد دی دھی دا جنازہ ہے۔ علی بادشاہ کہیں ویلے سڄے ݙیہدا ہے، کہیں ویلے کھٻے ݙیہدا ہے۔ آہدے ہر کوئی آئے، میری عالیہ دھی کیوں نہیں آئی؟ حسین پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، او لاش تے آوݨا چاہندی ہے، پر تہاکوں ٻہوں شرم، او کھولݨے والے۔ حوصلہ، حوصلہ بھیݨاں کوں نصیب ہووے۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو، کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو، کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ اے مجلس حسین ہے، جنہاں مومناں ہتھ چائن، اے مجلس حسین ہے۔ میݙے نال ہک وعدہ کرو، ہݨ رووݨ نہ آوے تاں چہرے دا ماتم کر چھوڑیسو، رووݨ نہ آوے تاں چہرے دا ماتم کر چھوڑیسو۔ جیڑھا مومن ہنجر تک رو نہیں سڳا، جنہاں ڳلیاں کھڑ کے رووݨے، جنہاں بازاراں کھڑ کے رووݨے، جنہاں مصلے تے ٻہہ کے رووݨے۔ علی بادشاہ روندا ہے، دروازے تے آیا، دروازے تے کیا ݙٹھے سی؟ جناب سلیمان ہے، عمامہ کھول کے ڳل چایا ہویا۔ آہدے سلیمان، تیرے ویݨاں توں پتہ لڳدے جو تیکوں کوئی وکھرا درد ہے۔ آہدے ہا مولا، میں ڳلی دے موڑ چ گزردا پیا ہم، کجھ بندے کٹھے تھئے کھڑے ہن، میݙو ݙیکھ کے آہدن علی ݙو پیا ویندے، علی کوں ساݙے طرف پیغام چا ݙیوے۔ علی آہدے کیڑھا پیغام ݙتے نے؟ سلیمان منہ تے ماتم کر کے آہدے میکوں آہدن، او وانڈھی آکھ حسن دے بابے کوں، اساں کیویں قرض اتاریا ہے؟ او تیں ماریا ہا ساݙے مرداں کوں، اساں ماں حسنین کوں مار۔ بابا اعلان مجلس سݨو، 30 جون 12۔